معاد أوا لا ما ينسى استفتح لك كباسم كم عارفين ذا استديكن أو برادر أنا و کودا بینیم با خودتان براستیش تکی زور زور جوانیه تر دست خوشی نکنیم براستی یعنی دبی دبتان خوش میموله که ما ها تیر اخیری که چند ساله تاوره دکین براسمی هاد و دوائه به توائی به تیری هموش دکان تماشا دکینو و یکی که اوکانی تماشا دکین خوزگا زمان دیوش دهاتن که باسم کر هدیوش دواشه بو ایوه با تایبه دی دعوان کران اوه استا استفتاح حکیتی اوه شاشم شدوه استا دوه همی تماشه ده کهیم پیکو استا باب سن استفتاح حکیت تماشه که
داره برای زمان است مقابل دکین اوا برانچ منیجر کانتری منیجر ام آی کمپانی ام آی لا خویل چاینا بلم خویب کانتری منیجر بلم است مقابل دکین هندک پرسیاری دکین بزانین ک چون لقی تازه کردو تولیرا ام آی کشته کی تازه لبو زور به خلقی ایرا و هر و حالی ده پرسیم زانین ایوه به انگلیزی دو هنده که ده کمو کردی هر و حالی ده پرسیم زانین خوش حالا و بین ایم خلکی ایره آیا شتیکی تازه بو ایما و کمپانی آیا کت سیو برانده کت سیو همو هشتاینی ده پرسیم های های نسمی دیو What's your name? My name is Richard Yeah Thanks very much for this opportunity for this interview I want to ask you some questions Okay You are a country manager, right? Yeah. You are a Middle Eastern manager, right? Yeah, I'm in charge of some countries and including Iraq here. Exactly. Thank you very much. This is the first branch you open in Iraq? Yeah, it's our first store here, and we just released with our partner, IT Lobby. Your partner with IT Lobby? Yeah. Our brother, if you're IT Lobby, you have a company, you have a company, you have a company, IT Lobby, you هاتين اللي راه وكل شريكي خوان كريديت انا اويا كمين برانش يا كمين فرع يعني العراق لهولير كريديت انا and this is in family mall yes do you have future to expand your business yeah we have you have new branches yes. because I know people from Sulaimani yeah. yesterday they came through my email through my channel from Suli they were asking for your mobile okay so do you have branches or do you have shops you know sale points in Suli and every city exactly so now currently all of our stocks are available in all the market And also, it's our first meat store here. But we are planning to open second one, third one, fourth one in all the region, country. Yeah. So you will have more stores. Exactly. But for the sale of point, for you know distribution, yes. you have no problem now in whole Iraq. Yeah, it's available. You can find our Xiaomi products in all of the mobile shops. In all the mobile shops. دلیل اورا برادرک نستمانی پرسیم که ام آی دوی گوتی دا چی دستم که لی دا پرسیم زانم خالی فروشتن هی لشارکانی که دلی بله هی لهمو شارکان و بلکو اوه تنها دکان نبی که یکم تنها ستور نبی ستوری تریش دکن اول داهاتو لشارکانی که عراق بلکو گورتری دکن Are you happy that now Xiaomi is officially in Iraq? Yeah, we are very happy and excellent and also appreciate our partner, IT Lobby, bring Xiaomi to Iraq. Okay, great. Yeah. How do you see the opening day? Were people excited about it? Are you excited? You know, even now it's a little bit cold outside, but here it's very hot now. Me too, see? Yeah, we are hot. Sweating. Dale, let's see if Xiaomi is here in Xiaomi. ولیم پرسی که اوپنینگ که بطل و داره باله گرمای و دامینیم نش عرقم کردیا دلیل کل قلبی نداره و سرمایا لیره گرمای براسی خلق کی زور زوری لیا و خوشحال بین Thank you very much for the opportunity We would like to you know thanks a lot yes. and I'm a big fan of IMI I'm using Xiaomi yeah, and I'm your fan from 5 years second. So it's a great brand great yeah. opportunity جماعت براستی شامی دلخوشم یک اکبر فانی که 5 سال MI3 ولگریانم که پیش اوی I am with you from MI3 by the way okay. before you came here officially yeah. کمپانی اکی باشه لدست خود تانی مدن و استا وکو سپانسر اکی زی گیم او برایانا زماعتی IT Lobby شامی وکو سپانسر اکی مسپاسی اندکینو و اگه سپانسریش من نبایا من اوشتم هر دکر براستی و هیوادارم بین تحقیقن و موبایل اکانیان براند اکانیان ارزانترین سعر باشترین شد Thanks very much You are known for your cheapest and best yeah. quality I'm sure in the future we will bring more excellent products and with exactly. honest price Because from what I know Xiaomi has you know from pen to everything yeah, It's like yeah you yeah. have everything actually Home that's why they call it Mi Home Yes Because you have every need we need actually Exactly Thanks exactly. very much Thank you so Nice much. To meet you Nice Thanks to meet you very much Thanks for your time سپاستان دکم زماعت با بینی یا ویدیویا و غزار زد دلخوش من که او را لیره ما خواهتان لگم We'll be right back.
عشان ندفع لي خمان عادنا لا وكابر ازاك كاب عمر جان ديرا وحيدة كنت زور زور قبل عطا براستي انا اصلا زور زور قرش حالم كميهات ايرا براستي كرسمي كراوان اتسان لمجانا اي تي دوبي طبعا كبريكاري سركيانا بس كمبانيا ايكي حتى بلاي سركوتوا وكمانم نوين يصالك دو صالي كنابا منافسي قورتين كمبانيا كاني ايرا خلصين الايفون هر ایستا مناسب منافسی دی نخودیا. حالا من لیرش خالق برد و دا شارزای و کمپانی آن دا بکن. زور زور سرکه و تو آتا بلش تا کاری تو آن. حس کم آتا لفظ زنی بیه. زور از زمینا. زنا. لموبایل کت نکتر. لموبایل کت نکتر. آوند کت نک آوند. یعنی براسی چه شرایطی؟ براسی برند شرایطی زور زور. و چه کاریش زور زور تو آن. آوا یکی سر نبود حس کنید کام. دوست دار. دلیل بخاطر تو آتی میره زور سپاس دکم آخوره عفو بارس میکنی بگیریم بارس میکنیم تا دست خوش زور سپاس دکم ماتماتیک خوبه آره والا ماتماتیکی والا شکل ترا دیارا زور سپاس دکم خوش حال برای دکم باشی برای دکم سپاس کرد سینا ممنون. درک می‌کنم. سپاس دکم. وقتی دنبین فنا برای زکان من ایران و زور زور دل خوشن با وقتی ام ای براسمی لیرا کراوا. زور سپاسیم لایکتان دکم. پاورانم. ابرادر برای زاویه که کل فنا کنی من کات ایرا است. هدیه ورگرتی. آبزام پاور بانک شد ورگرتی. وانی ادو توانی سری کن. او هدیه تن هدیه کی ورگرتی لی ام ای. یک لوا ناو پاور بانک براسی چک زور زور با سودا و تیشرت و شتیوایا. خوش حالی ونیه که هتی ایرا وشتا بله زور خوش حالی و که رادی بود لبرانده که لکمپانیا که بله زور برو تماشا موبایل وشتا کانت کردی یعنی زور باش بس یک لو ولوگی تو دیتم او کم معنی هانی دام بیم اقوال لا وکا لا لایف وکا ما لایف وکای تو دونه زور باش خوش حال من برای برای زکم که که بود زوری هتی نکوتایی ولوگا کمان او رو بود زوری هتی نکوتایی برگا کمان و هیوادارم بین سردانی شامی بکن امای بکن چکه براستی براستی برانده که ناتوانم باسی که متا به خود دیبینی هم لسعر پرفیکتا هم لکوالتی پرفیکتا هر اون دیدالم زیادر نالم اتا به خود تاقیده که چکه او موبایلی که استا و ویدیو پیتا سورده کم شش منگ زیادر بکاری دیم شامی امای هشتا براستی ناتوانم گلیم نو موبایلی بی گناح بری او موبایلی نقصکی هیا انزا استا امای ناینه که هاتیه که انشاءالله اما بکاری دینی لداتو براستی موبایلی منافسه بکه با سعره زور سپاسیم لایک تا دکم خواتن لگل تا ولوگی دهاتون.